السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم تلاميذ السنة الخامسة. إذن في هذا الفيديو راح نعطيلكم برودكسيون إكريت على لو شامو إي لو درومادير، ونعطيكم الفرق الذي يكون بينهما بطريقة جد ذكية ومميزة. إذن إليكم الفرق بين لو شامو إي لو درومادير. إذا تلاميذ السنة الخامسة راح نعطيكم الفرق بين لو شامو إي لو درومادير. اون سي جامي يجيكم في الامتحان المقترح في الأسبوع القادم إن شاء الله. إذا باش تفرقوا بين لو درومادير إي لو شامو، إذا أول حاجة فواسي لو شامو. إذا لو شامو نكتبوه هكذا سي H A M E A U. إذا ما عندنا هنا لو U على الآخر، يعني له دو بوس، يعني هذا يعطينا لا فورم U شامو. إذا لا فورم U أوكي. أما بالنسبة للدرومادير نعطيلكم وعلاه نقولوا لو درومادير إيسي باش تفرقوا فقط بيناتهم. إذا هذا لو درومادير عنده درومادير، إذا عنده لو دي لو دو دي، يعني إذا نكتبو درومادير هكذا دي ار او ام اي ار او. إذا عندنا لو دي هنا ندورو عليه دو، voici une seule bosse، يعني دي voilà forme d'un D. Donc dromadaire عنده une seule bosse, alors que le chameau يفوت بالU. إذا يفوت بالU عفوا. إذا U هذه هي دو بوس، فوالا دو بوس على شكل الU. إذا هذا هو الفرق بين le chameau et le dromadaire. جسبر تلاميذ سنة الخامسة راكم استوعبتوا الفرق جيدا، وهذه حيلة ذكية جدا للتلاميذ. نقرأ لكم الآن لا برودكسيون على لو شامو. Donc le chameau est un grand mammifère domestique qui vit dans le désert. إذن الجمل هو أكبر حيوان ثديي يعيش أليف طبعا، يعيش في الصحراء. Il se nourrit de feuilles d'herbe. C'est un herbivore. إذا يتغذى من أوراق الشجر، فهو آكل العشب. هذا بالنسبة للشامو فيها l'introduction et le développement. كملوا la production. Sa robe est couverte brune، يعني لون الجلد تاعو هو بني غامق. Le chameau possède deux bosses. Donc il possède deux bosses. عنده اثنين. إذن لي بوس يسميهم السنام. اوكي. Donc le chameau possède deux bosses qui lui permettent de marcher très longtemps. معنى ذلك أن هادوما لي زوج سنام يساعدوه على المشي الطويل. Dans le désert sans boire ni manger، يعني في الصحراء من غير أكل ولا شرب. Je répète, le chameau possède deux bosses qui lui permettent de marcher très longtemps dans le désert sans boire ni manger. وهذه تشمل أيضا le développement et la conclusion. نروح الآن la production du dromadaire. dromadaire aussi يعيش في الصحراء. إذا نقرأ لكم la production. Le dromadaire est un grand animal domestique. Il vit dans le désert. إذا نفس الشيء هو أيضا حيوان أليف وكبير أيضا يعيش في الصحراء. دونك هنا عاودناها il vit dans le désert، تقدروا تنحيوها نكتبوا مباشرة il se nourrit de feuilles d'herbe du désert. C'est un herbivore. إذا هو آكل الأوراق العشب، فهو في الصحراء، أوراق عشب الصحراء، يعني في الصحراء.
إذن فهو آكل العشب. Il possède une seule bosse sur le dos. إذن له سنام واحدة فوق الظهر. Un long cou et des pattes larges avec 2 doigts. إذن عنده رقبته طويلة وأطرافه أو في آخر الأطراف رجله عريضة جدا مع أظافر، يعني عدد الأظافر 2 فقط. Son pelage est lisse de couleur beige. إذن لون جلده لين وكذلك هو يميل إلى اللون beige يعني بني فاتح. اوكي. إذا نكمل la production. Il court très vite dans la course. إذا هنا الدرومادير يستعمل للسباق. إذا يجري بسرعة في السباق، بينما الشمو لا يستخدم في السباق. C'est un animal gentil. إذا هو حيوان لطيف. إذا هذا هو بالنسبة للبرودكسيون le dromadaire et le chameau. J'espère تلاميذي السنة الخامسة راهي عجبتكم. لي دو برودكسيون راهم نالوا إعجابكم. إذا كنت من المعجبين وعجبكم هذا الفيديو لا تنسونا بالاشتراكات واللايكات، وإذا كنتم تلاميذ جدد انضموا إلينا ليصلكم كل جديد. أترككم في رعاية الله وحفظه وأقول لكم سلام.